Kenapa boleh sama kadawan? Tuh sin dina kepada telle dalam hati api sedina ikhwadina tuwal kiingkasi ini besok boleh sekian sur isen tergin dari rap boleh suara warat tergin. Kalau nabi gawai ini dia kau umi kerabati orang kesalat gusti ad serat kalla ya. Abdullah Rabbi udaya abuda ibadah Rabbi Allah kul kulle sawan ibi biran kata tengkar Rabbi tirayam ya laba. ما لكم إسن تنقبني إسن ينرقني من إله غيره إلا أن تعبدني في الله ربي سنتهن لبي تنجر إسا الرب أفلا تتقون الله تعالى إسا الرب صداتني رب صدات دواناني تزيام كم رباتني بديما قال الملأ الذين فرمتوتك إلنم قوتك تلكي سوال كبروا من قومي وسساكي سوال كفاري كام اللي إرامتا Orang beli orang mata tak ikhaya kan tuol ni di mata tak orang ramah mata kantit inna la naraka fi safahatin wakli dikin kisah siar gakap agat gua katin gusan tanan silali cikap nabi dura kan inna la naraka fi dalala dadin tanali inna la naraka fi safah dadin safah dalala anggar kir girtire kam badin silmaman tanali akli dikin nan silmaman nabi lagi kalamam mali bakana gargariya kekan innaan Kuwan duri raga dakatan izanam do hujira Wan duri khan takwan akli nam senati Wan ni ammi gini namat tinggadu kuwan akli naman senni Tanaf akli dikhenan kanan silmam tirat Nala naraka fi safahatin Nuakli dikhenan siarga khabnayu Siwan duri gubba gajiran kan izanam doar Kawana retu vidim tu nam itnam kal kalli Akli dikhenan sibirat tarbojir Wain nala nadunuk Akli dikhenan malin nuti kuat Udinu tisi hudat cakap Kulang nuri silam ni nuti sekim me, nel kaji be naga tuar dar dubba tu, naga tu nanti juga, rabbin naga dirga tu tera bina, dina rabbin sirga jimbu sir rabbin naga bu sir tera kil lendem, agan ansyar ga kham ne tewar risani, halawan ini dia kau me, gusti alai sabi safahat, unya khili di kain naiu nabi rol tembul, jauh tu ruang kan naga jimbu sinu ansan kesan nabi rakhli kamila, nabi santali di tegar nuteni tali di sa duang kesgarin kan. Nabi sembari etni ini ter, gafat wakana khalid kan, tapi ini mereka ter, ammi ke wahyu Rabbi nak kembali khalid, ini kerja yang itu, pelak ini Rasulul Mursalul, ini kerja kerja, ini Rabbil Alamin, khalki umma khabkan ke Rabbi saat ini kerja sendiri nak kerja ni, kum kabada, kami usi kerja mali ini entire, ubaliku kum risalah ti Rabbi, wa Rabbi ini nang kerja, wahyu ini nak gakin, tauhid ini nak gakin. Salat ibso minin agak kini sangat nak kapsi. Wa ana anilakku misani kana nasihun misani sali irjir kita sendai. Aminun anam beli nam garbi ti aminan. Wahyu yut misani agak kinnan. Amin ini dia nanti gaya na wahyu na gabui. Akhli dia miju sana wahyu na gabusan. Anam beli irjir kita sendai. Wa ansahu nabi ini dah kah kulle nasihun dan. Sum fiil tikrar. فعل كائن فأنا اللي اسمي أرماتا كائن اسمي كن دفع واحد مرة تبت الله تليهبي كن كيسابة يوسين حقي ردد كان مورد الديبس إني دعوت قومي ليلة ونهارا نافقر قرقرسا أو عجبتم إسني يابسرتني داريتني يابكي اللي بلدرتني داريتني حقي ربي قدر قصر يابسرتني أما اللي أنجاكم كفاتي سنت كفي يابسرتني ذكروا وعدسكين من ربكم وربك سنيتي سنترف وعدسكين مقترف وإياب ستنقب وعدسكين سن على رجل على لسان رجل منكم نمو سنكيسة ثلاثة الرمسار سنيقا وعدسكين سن لي وعدسكين سن وإياب ستنقب وعدسكين سن ونقبو سنيف لينذركم سنكنا قبط واتسي سني سني سفتي سن عمل ما مارا من بير سنين ديش سنك سبطا عدس إيمان كي ديبيتت وذكروا خابدا إذ وقت خابدا جعلكم ربي مديان سنتج خلفاء من بعد قوم نوح نبي الله نوح تلكيسا دوب دور سني دوب لقراني سنغطف يعني دي بسا دي دي دو جرداني وسنين تنگر يكذب وزادكم سني قدين دفن سواني سني درب في الخلق وماتي تي سنكيسات نقم مانكي سني يولفه ورسنگر قد سني عمره سنديري سني Ire entah ini sangkai kaya ni, bat batan balik nak kena sendiri kaya. Lebih kurang dua nafas, kauwi di, wakabaca vali ini isantiket. Fath kuro khawat dah tul kiri kan, adu khawat dah. Allah Allah ini amali Rabbi khawat dah.
لعلكم وان سنذارك ما يوني عمس ربي قابتني قال ربي ديبيدا تفلحون اتديبيا اتديبيدا سنتلي بانتني عذاب دراباتني جنان ارغتني قالوا وذوان دين دقل وبرنم جبل اجئتنا لنعبد الله وحده ننتين قدفتي ابن ربي تقيت الله عابنون قدفتي ونذر ما كان يعبد آباؤنا حضن بيسنون قدفتي واندر يبوت انتين عابد كان فاتنا قوتي ربي ما تعدنا وانت نتين انجبات وانت قلقلا دي ربني كيسان نكت وانت اني نكت كنتين انجبات كاني انكت إن كنت من الصادقين يأتي ورطقا سنكيج جراتي وانا تكنو تنين جبادك عذابات انكوت نواندوري غايا الانبار وانا ريتك امان تنانو تنقبت جو وانا ريتك ان ددد نسنقبن ستت امد تبان تنكوت تبيت يكسين تقا كاس رسول كي قرب بيتي امد كان الله كاتر وطول قالوا الروان جئتنا نانو تين قدفتي هودو لنعبد الله وحده فدك الله أقول عاب النون ديم تاتي فبيلك أي علماء صمود أمود فبيلين وعيلين سني كيسا نتقو قبدر كيسا برمى تنسر وان كان براغ ديمان منتي وننو تقدر چانو لين تقون دبتاك تكتشكن الله عابدر ونذر دوم نار كرافون تكتشكن صففتي ساتي ما كان يعبدوا آباؤنا ونبو تنتين دوري عابد كانت نار كرافونا نونتي وانا بوتي في نيا الانبار فاتنا كوتين بما تعدنا وانا تنقل قول كاتنو تينا جبادون كوت ان كنت من الصادقين جو اتور دقاد وبت كيف جراد دقاد اتنظر الله كوتت دين عذاب نبي نمدين تيوز دقاد اتيو عذاب دو قال نبقي وانا نبي الايهود قد وقع وانبوي عليكم قبات اسم من ربكم ربي كيساني ترجسون عذاب قدر ربي تيسن قبا قبوي وغلب مع غلب عذاب تيد الله سور ربي ولين ديم تتسنة قبوي عذاب تتسنة قبوي قد الله سور ربي بري سنجة أسجا دلونني اسم فلمان درجتني نام فلمتني في أسماء مجرد اسم مخاج الله نام فلمتني سميتموها اسم در كيساني باسطا مكينك كعبادة ملين رب التنيني رب ما سنت مخاملي وربنا ما قبت كل مكين سنة ما انقبا سنين ندبدني مخالي سنة دركي التني أنتم سنين مجرتن كان مخالي سنة مخير وآباؤكم أبوتي تيسن تبكي سنة كم مخير سنة رقتخت ما نزل الله بها من سلطان مخالي أمي سنة كاخبتني عابدا كرب التقدم بوم دليل مكين كان عابدا فانتظروا ان دليل كان نا حقي سنت ديسي واسنتي غاي غتا يسليل وانغر ربي تي يسنتي غتو باي غتا اني معكم من المنتظرين انا اللي سوليين ايغا وان سنتي غبوا لو كان يسليل نا ايغا نغادا وان نغبوا انا ايغتا ابن نبوا انا تو ممتنبدا بديسون ايغتا غسيني سنيلوتو انا اللي سنولين بدي سنتو في سنتي غانا اللي قال نبغي وان قد وقع وامبي عليكم غباتي سوامبي حسري جار مجرور قوام متا كي تنن نا اي بر ربكم غر ربي كي زري دي ولا وغبا ني دي ولا وغبا كون غر كي سي تي وان ور كن زو بو اني غر ربي تي وات غبا ون ني تي غبو يلين ور كن زن نا اي رج سن عذاب وغضب دلن سو عذاب تي دلن سو ولين جرت تي سن غبا بو اي غر ربي تي سن غبا دا اتجادلونني سنتنا فلما فلما ابن دوري جان جيتني في اسماء مجرد تسمية مخيسة الله ونيد بين برنجر مخاس مركي تني مخاسوني نام فلم تني كسميتموها مخالي سنما بابتن در ربي تي مخان كنو اندفير انتم سنيا مجلتن كان مكيك مخاكن اتباز واباؤكم ابوتي تيسن تسن دران باز ما نزل الله بها من سلطان مكين كم مخالي كان يو كان عبادة عبدا تيزن وفتنيف الرب دليل التقبوسي مكان عبدا اينين فانتدروا والرب مكبرة جيد كان ايقات اواني سنتبوا اني معكم من المنتظرين من اللي سوليهم والرويقوا من اللي واني سنتبوا اين ايقا سن اللي وان نبوا اكبان تن ايقات فانجينا عدابتي الرب ديار ايقات تاتينا نمبا والذين خيارتي بافن معه يساولين جئ برحمة منا
نحرس تيجر كين نجد رفته وركم بي جور كان ترو فيرد كفار كانوا جاهو فيرد نحرس تيرب بيجي مؤمنين تي بنبجي والإنجيل كيسا بازن وقطعنا وأن كن ديرم سنتوشين دابر الذين كذبوا بآياتنا والرأي دي تين دارس ايجي سيهو ياتور الدنيا راتوشين من شو مرين تير وما كانوا مؤمنين والرعا خمسوني والرب وديارو جيسين تار نميس قبير جرولي نمدي بفوري جالا إن اللي انقرانا جنني ساتوري بفوري في جاتم يفور جالا جير نبغي انكونو نمدي بفوري تو جيس كما فتي بشن تي دي كما فتي بشن آن كانو جيسين ددات تي موفت نبغي ان كيسا بي رنين دي بفران فوري دي بفران كان غمق وتي لا لا نمتوك او آرش الله ولولو خدوك دي سات موفت اگر تأدور كان تي روجي رني رفيالة سو چوزني Kini si tiga di salam, kini sekarang kuya sendiri, alkan sendiri kuya turbit ide, mewarkan nak kemas jalan. Hujah kerana kini sudah bila ini di rafgal guruan, galil lafafir kila manjut dua kan tanah mahuli, tiara wali, wali bijol ni minat di, si minit cubat tena minat lih kini sudah dura bade tu dia keluar jo. Kalau anak kedua kah alaikum lagu ber, fanjai nahu imbasin, nabi sun tiba ala ada api orzunin ada bangkeza. والذين أخياتي بي معه معهود والرهود أغيسا برجر كاتباع دي سور سنت بي رحمة منا ربين كي نحري استقر كي نورت منو كي نحري فالنيف سنيف بي ورد وقطعنا تقبع سنيت قل لي أخوان كنه يا سنيت تيجي أنسل دابر الذين كذبوا بآياتنا ورائد دي تين لارس دب سيدوب أرقك تنمعنا ميتو سي ايجي جرد آخر وما كانوا الرسل انتا مؤمنين الله تعالى والرب الوغيس انتا والرعا خمسون منكم عبري بشاني اتران وارسلنا ارقين الى ثمودا قوم صالحا ورثمود الانين اللي عاد الثاني الانين ورسونا تاكتشيك اباي عادي لمي سولي وانو ترقين ابوليس ورقا لوتا كي سرلات ترقين صالحا نبي الصالح ارقينيس خير ثمود وان ترقيني صالح الترقن قوبوليس وراك دلوتا يجيكي زكدلت عرفت يوركو جوتي وإلى ثمود أرسلنا إلى ثمود ثمود وردنين لا الترقن ثمود سلكين في ومد بسان دي كوتين ثم درن ثمت كله ورلف تيبشا كي قبتا ولا بسان أداجين قبا قبتا كان ورابتني جارسك قبتا مخاكا نتبازني جارسكنا ورقنور أخاهم قوبوليس وراك دلوتا كي زكدلت الترقن صالح النبي الله صالح الجنيد قال صالح وان النيت يا قوم قرابو إساف نبي الله يهود لما نجدون لك نجد بتقوج الله جير ينور بلا ما فوج وجرا كلين قال وان النيت يا قوم قرابو يتلكك يا عبد الله ربي ودي عبدا ما لكم من إله غيره إسنين أرقني ربي أنا عبدا إسنين كمل ربي ربي سنتون أرقني أنا دي بيتون جير كجاكم وان سنتك نفي قرابو يبينتم من ربكم وان كرامات يبدي ساقر ربي كيساني تيسان تقدو بيناس سنتقر ربي تي ابونو دفتنو ايتم هذه ناقة الله تنو على ربي قديا لكم آية على امي بسني كاية انت نبي نمديتي يقر سيسي على نلا قالين دلين على بفقالان قم على نقاتي نسيك بساني قويتو كاملة على يوسين آنان بسان كان قدو قويتو آنان نمي كيسان باب فذروها على واخات يا لبا انتانين آلاتاً وخنتين كتين آلاتاً مقرسين ناتو بيت الراندوين تأكل في أرض الله لفت تربي ألان تربي وان تبك لفت سن الرقب دنك نباتا كيسانيم كربي تلك ألان لنت إذا ألاتاً جلان تغنى ولا تمسوها بسوء ألاتاً تنجل جنا وان لفكات لبان بربادنا ألاتاً وما عريري كيسن كاين وباتي ناتي وما دري نجتنا جو انا تنمو ديوان استغمتن كرام لا لا دي فيا خذكم عذاب اليم عذاب يكم في سنكم سد تلا تنغت سنت غلا اه تنجل واتك يفتني رتن عذاب منا واذكروا خابت دال ارجع لكم خلفاء من بعد عاد وجرب ديني سنغت تشميغا قابدا وريغي غمرسن عاد دغ دي سيدو ويغي سيغا لبانغتو بني سنتو وبواكم في الارض لفتن غباسا خبسي تتخذونها لفحجري تنظام الأغفتة من سهول آقصور أولالي لا فتشا تقولولين قبان جانجين ستي قبان ملاسيتني رت إجارتة وتنحتون من الجبال بيوتا قولولي جانجي تالي منين إذا خرتني فون دمان كيك قلتا فاذكروا على الله ما
نعم ربي قديا خافدا ولا تعثروا في الأرض لفتن كيس فسادين مبتدين حال اسم فساد سلفان ولين جيتن كفساد ديم تنين كفساد ان كن ان تجينا لفساد الرأي على با بير عدوي ثمود قجايا اللمم ومثل نبي الصالح الترقن قجايا صالحه مالين ديم وحي ربي دين ديم توحيدان ديم صلاة دين ديم وان دوري كان قرم جيسد وان دوري كان انجر وان انتو فين كانت لا يران تنقد جاء اخيارتي سيدي ورلا والخبر اخيارتي بسلما كنت فنمي تنين فاكيجر ورقري كيسا دوكيس بسلما صالحه شرد اكيينو شرد الرسي يوسف اليان اللي تنقر سقو اليان يوسف الهفن اللي تنقر سر الهفن برتي رمين ناوتني ولينا باني أتلي وانا تخبدي فرات نولين قر كينا مكين كينا ولقيلي كينا أخيارتي تنفوني ولين دي دبار إنك لأن دوب نولين مكين كان يو خدا مكين نار كان مكين نرى مكين نتوقع فانتين ديبي يو بردي رم مكين نرى ودبنية وكدت تي كدان تي دان تات تي توقع بو فانتين فلوخين نمي تقلين نمي والمرنجر بردي رم خنين كناتاتو حساس ولين دات قنم ولين دي دبار ولي سلام كيلي سيكان كدت وما سلام كي سيكان الرادب إن النبي صالح إنو كدت دتين فكونت بسلم نو كدت على ما بل كي داري بي لك كي جير كداتي تبي كي بسلم على ما سوان نو كرسير غورو بلا يدن تخاف كنان سيتا كغورو تنجل كاسب آدنين دكاتا أولي تخانا فولتي على دلو على في سيسير لنو ترمغ كيات على كباب دو درا قدو براتي قالت كل مفكان على نكسير كاكيسا كباتو يا ثلاث قبان لله وتعالى لبو الانقافت فانتي خبرنا مكيد سيك الله ورد ربني نبي صلى الله عليه وسلم صلى الله عليه وسلم عالم دولت يوجد لتيك سبي ربي هي تنانا لكان خبر ورد الليل أخول كي كيك كاي يو على نار كنك سين نقول ديم خبر هي ركا على تنكيسا قبان ركا كنكيسا على قبان ركا الله فولت يولا لفان رقم لفان ترا كك كك لول لا ترسي يو ترسي الام قرات الله كيسا قبان تبي بسين بيدو ضرو بلات ikure de jidile yo kanda ka ke sabate di de jetela bole ten vichral to sin dal de bes ittakha ala ilman yo ilmanu kharam man tana dugesa nim chitam bade de nin kai ragudda kan nabi salih afan sen akin tan tulki giya gul gadema haga kasanam ki ragudda tiyo yo no malle ugini jibbat tokati tokku flan yo ge de wan kan dadamne itida chana anto kan bi nabi rinjir qol kin ke ne de fu amman tan lalla da kalima tan irat halal len te jittan ala tan len nami o basi durin e jatin halana la bu yato mu'jiza galin dal halana la karamanu idi bi qab ala ma ha hin sike saniti jireni ke saniti ala tan irata ala tan nami arkani tingami hakka ala tan ala bi jesu jira timi tire wila samud arsalna ila samud قبيلة ثمود الليوان ترجن أخاو مبليس ورا ترجن ملوتا كيسا قتلت صالحا مخانسا اللي انمي ترجن صالح داني انمي ورزون ترجن ثمود ترجن قال صالح واند يا قوم قرابوي اعبدوا الله ربي وديع عبدا ما لكم من إله غيره فبي أن اتسيام كملي سنتو ربي ربين قب كانت تثني رب فجاكم واني سنتي قدو بيسا برباد داني نام بينا وانا دين بقوم كياني سنيد دي سنقتلوف من ربكم قال ربي كي سنيتي قتلوف بينا ربي دي هذه ناقة الله فنطلع ربي بديا بينا نبي نمدي دي ينقى كنا نوالا تر فنطلع ربي لكم آية سنلي على مر سنيك آية يو سنقو سنلي تليبان تر يو سنقاري سنلي تقصار تر على نكرة شو مريكيت كنا ترسا فدروها على تيالا با ورسلا فتود الدد هيسين دوغيسين على تنذكر رافورة تأكل في أرض الله لفرد دي كيد ديم تيوان ساقتيا نياتو يو سيرو ورو تيغا سين تيا تركان اندلم سين ولين اندين إرا توقن غري سين ديمو بيت ولا تمسوها بسو على تنجل نميل بيتنجي بدين يبقر كيساني على تنجل ديم بيت على خرام الدوم تاو جرات على قالي دليم ورسي قال إبين دل إشينو خرام ما مدى جكو سنبير جرات على تنجل نموات تنجي بدين فيأخذكم عذاب أليم قواني سنقبت عذاب تي سنقبت سيدو تلاتة نقا سنقبت أخو خبادا ودار ابن سالف كي جيسي من تيري على نتي إلا مبس لم خالقا ليه غلاتا نجيسا إيه مال ألانا لا بلايا يو سين قرنا قال ورا قدي جد قالي تفتين دير يو مغر ديري ديري قوري ورا تقو جريو سين اتشين قسين تورين ذا دي تورين تقول لين النوم
yo isim magan basa ka uri warra ke tisa chinga se turin jub jala ide alam pala ayanan dibide uri la ke char khan ube ala thana nura gulab se ala gom du yu ayye sani wa hey nami ala thani sudan ka salih ila thala thani je ka ala le tahabanye boni jinyan ne kanu dubwa ni nivir tum nura argat udari gabay ilman kisi man kisi khara kan umat di baati midi kana gabay we sana bakhunti gude thana yala bahay ini je salatat to sini je te yuna bisale kal kal khalla dagai ala age te oswari kan bukun ti jidan ala na goran falan tela do de khu khwa da kana e ir ke da waram ba khu khwa da rub salati u yan ar ba yu khala je san kami sa khu da waram ulla ta khu khwa da mali su mudi ful gurat te sani war khu khwa da diram lamme solle se ke gumata yu ila tak magra kana ma aga jo qabil warat tak jira khu khwa da diram se de solle nafi ke tiwar walin gurat ta wa diram hada لين تيرني ورتقو خبادات ورتراتي ورامد وتر فياخذكم عذاب اليم عذاب تي ترت سنقبت الاتن عذاب تي لين عذاب تي سنقم زيد الاتن وبر يا لبا واذكروا خافد جعلكم خلفاء وجاني سنت ربي مديا ور بدلني تور بدلن نما بدلن تات من بعد قوم من بعد عاد عاد بيسيدوا بان سنقدوا فلفير وبواكم في الأرض لفقباسا قبسين ورورفون جيلك إبيلك تتخذون من سهولها وأنسل لفلافكات أن قبات وفتا قصورا سرطيلة قبات وفتا قاسر يصل كنتيو أنك بابدويو وكاو أنك دقي سريو من قلت إرادق وتبرتيني دي أنا قصورة لن يسرتي وتنحتون الجبال بيوت وجاء أملفتيو بيتنا sertile la flavi kala gen ke sertile da kakam kutte ko ijarat akisin kabban armanat gattu ujja dolesa kalaftida mo tulle goro ke sertoda goro ko sertte tigal wotan hituna min al jibal buyut goro le ra qoratan minnen fundumma te sani fadkuru ala alla kunis mutti kam misan imujira ni'ma rabbi sani gan ni'ma qabada ni'ma sunizan wala ta'tu fil ardi mufsidin la rabbi hudiyat awr fasad rajam mare فساد كان اوفي يا لامبان انتينا ور فساد يا لابي حقي ربي ديبي رب عاوتارنين قال الملأ الذين استكبروا من قومي وذما توتا قدان قدس كتلكي سوانت للذين استضعفوا ورسل الله فينا نقر كيرين نقر توانت لمن آمن منهم ورسل الله فانبان اللي ورنكيسا أما اللي نبي صالح دوغيزي أتعلمون ولا الله فكني سلا برستني مالي برتنا صالحا مرسل من ربي أك صالح يمكن إرجاع ربي ذاتي قدر جدي سكرام بيك تدي لو كان كرام قلا برتنا صالح إرجاع ربي دي قالوا وروان لنا بما أرسل به مؤمنون نقرب بر النفوس أنتم نموان سان قدر جدي سكرام لا دوغيزي إسنا دوغيزي وان الله كصالح جكنا نلة ثم ولين دوغيزا قب صالح فوان قدر جكنا نلة لا دوغيزي قال الذين استكبروا والرحق رب قدسين بصالح كراسا رب قدسوان إنانوين بالذي أرسلتم به كافي بما بالذي آمنتم به وانسا قغي فتنسوني كافرون ومولادين والرب والكفار صالح للدينين للا سلاو قغي فتنسوني وانسا قغي فتنسون مركي كيسا للا دين بيتوال تبركوج الكافر مجرميها الله قفابان مستلعفين تلا قفابات سنة الله في خلقه دين ربي واتغرسي نمم نمتفر مسكينة نمم نمتفر لله فاتح الرتان وركنا أنفع وركنا قدان كان الرأق ومعنكيا وقودان الشرادين وجه صندوق نمفع دري أصحابك نبيه دور نبيه دور بجاه رقلان سوالي ورالله فاقول يا إما ورقل قدان يا إنا ورالله فاقول يا إلانين قال الملأ الذين ورين لمقود كاواني نيك ولا إنتم ورين لمقود كوار كرمكو لا تجيب استكبروا من قوم ورحت انت ملده من رب كبير كتولكي نبي الله صالح للذين وراني استضعفوا ورسل الله فينا نسيت ورسل تفت كإيمان كينون سيئا كتبت إذا قيمنا نسيئتا كقل ما نسيئتا ورل الله فاسنينت ورقل قدام لم قد كان مال السيد لمن آمن منهم غير ورسوني كيسا فموت كيسا والرم اللي نبقي سنقوقي سيندا ما مستضعفين تنون وعلم ورقديون اسلام الا الله فالليجي ورقد اسلام لله فاجر ورل الله فالماني كقدين اسلامي ميني متي كقد اسلامي ندا اتعلمون يسلم بيكتني ورل الله فاقد ان صالحا مرسل من ربه
اك صالحين كن ارغا ربي ساتي غدير غني سان كرام ديتن او خام غرم غلا برترن ساتي ارغا رب غدير جي قالوا ورو وقافة كاواني إننا من بما أرسل به نوالن كران كري نوا غرق غيسلت غر لكت نورا نوا نسان غدير غن شف مؤمنون لغيسا قبنتين قال الذين استكبروا الروف قدس قال لي وارد إنا بالذي آمنتم به وان الله كيسا نسان أغيسدت ويوكوان الله كيسا أغيسدت تنسون سن إلا الله أغيسدت أغيسدت كافرون ننادي نوينقل قدونا كذبت فعقرون قد إجيشان الله مانتن باللوم الله مانتن بخون تيجرن الله إذن قدو كتر يمال يقرران وحتو عن أمر ربهم ورد أمر كي ربي نسي أمري ألاو أن تجينا إركان إراكي بيرته أمر كي ربي خان جمسي وقالوا أمر كي ربي جمسي دي الأجي افتوانة نبقي اللي تنجبات يا صالح اتنا بما تعيدنا صالح نتين كوس وانا تقل نتين انجبات دخان نوان يكيني يكم سنو رواسن تبوان اتي ألاو يوسن اجي افتوات الراسن قمت ريته نتين كوس وانا تقل نتين انجبات إن كنت من المرسلين يوسن كي جرت والرب لقد تجرتي كوتي هذي وليتان ولا لا جيسي هيا بعد إجيشان لا تنوي تلدي ربي قدي أمر كي ربي كان تبسيسابا ملا جيزا وعلا ميس ورمي جرى نبي صالح اللي تنجبا دني أرما كي قجر بعد تنجبا دني اللي أتي اللي أغوزي تي ملي فتغنين نو غوزي تي نام الإفنى على إجيزيني أتي اللي أداب بان تفوري فوتين يو ستي اللي ورغة درغة تنكي جرتا يو عذابين يو أمو عذابين دوبيني ورغة درغة نوت كي تنجب أرما قول نود داتني فعقروا الناقة على أسهم بخنتي قد على الرسير أنسان ورد أركاني تقامي بخنتي جن وعطوا والحال عطوا عدم لربهم وجام ملا بخنتي جن كل ورد أمر كي ربي تمتاج الجباتي تكبيري أمر كي ربي جمسي أما أمر كي ربي جمسي اللي ربي تلافي دي غفور وقالوا على جيفتك سباتي إننا نبقي لنا في سالة قد دبرتل يا صالح تنابي إسايو أي جيسمير إن تنابي ما تعيدنا نتين كوت ولا سنتين أنجب kalau jiran mah ini demam ni kan dah, maklum kalau jiran ada apa ke demam, tu fen tu ada apa, kau tiwa nak sekarang tu tinan jep, ini kunta min al mursali, jauh tuan yang getan kejir si ada apa ni tu, jauh tuan yang getan kejir jir ada apa tu undu, malah nak je sini wan fitai wan, asana ahadilah gaya ni, fatrabas di dari kum salah satu ayam ni dari kau ada nukai rumah tu bini yud get, jiran sekarang na egar dah. Diram afreso palankinam fur indaratu sellen firallala fa akhadathum arrajfatu marru tuqla fi ala satchu marru tuqla fi dinili kitarru ratan ulille man disu gabusan fasbahu arrintay fi darihim yatimi minumhi ke satti kukur ke san akama tabba jutumi nyata kanavi nyata kan sedake jilbi kallaman yuduse namanya lagi ni waktu kita rifsani, niat aku ni saya pun jil bisalah mahu duga sini, afan saya pun duga lefajir amma alaiway aljiru, jisumi ijecano izuni, akhirnya kurfi serab bibi, takhalat umur wan kabate arrajfatu lefajir asocoy, lefalle asocoy sani olille mandisu gederga, mankal lawan tu aljir, kur salamani nakhal, takhalat umur wan kabate arrajfatu lefajir asocoy. فأصبحوا الرين تيكم لبتسا جوسن في داري من نينيشي كيسا جاسمين جلب الله فوران تي أريد جلب والوران أكرا تباني تي لفقهم ببات فمن فتولى عنه إشي أكتر في جيجي چيز قلبهم كيسا بادر جينا نراج بول دي بات ايوة جيب دي تلي وانك ولمان تلسا فون يون نقوم فيه من نين تي بانيه جان جتي إيريكا دي جتي يوكي بيكا فالله بات جات نا جلبا في جيوال تيكا رسات قال يا قوم الرابات تلقي هي لقد بلغتكم لا تذكر في ذني ناتي كيف تذكر في رسالة ربي والرب إنك نعذر أن إنساني ناسد لا تذكر في ذي ونصحت لكم لا إنساني لا قرشت وأنا إنسان كم تلا قولي سام قرشت كي سام قول ديمت ولكن لا تحبون الناس هي غصية والنمور مجرى إنسان يور رجسي ده إنسان لو إنجالا نموان خير كي إنسان تموس إنسان تمفى awan dasa gidna santi gaf adabu kuni santi buindur allah santi man nabugin ke nalle badri wor digdane frankan ka bolat tirki dai kalibu badri ujja go fo tanti gi sana la sa kore du be ku bay jade amma gale didi bakale abo didi ya na sayyid umar bale da ya ala de kana da ko ni
فقد عبدتهم دان جبروتا أقول أقل فتولى عدوهم إلا بغدية لها في بجاة نتي إسرقيننا نلاغده راسف الديبت وقال واحد أمدر عليه النار عذابتي مركنا بوتي تلاغ بسنار وانظري من الدال ساكدري غاولت رابك يا قومي تلقيقي لقد حقيقا بلغتكم لا تقد قد يجابك المبين إسالت ربي خبزي حوالنا عن قدر كمسني ناسم تبلا سنقب جريد ونصحت لكم ناتي سنقر سلي بجبتي تيس الله قتل يقدري سنجبت ولكن قلبي الدينين لا تحبون الحلت جالا الناس حين والخير كنت سنقر كغير كيقول ترقبوا سنوهم فيتك ولوضا نرسلنا لوضا إلى قوم نبي الله يلوت اللي يجين الرب تلكي سات ترقين قربا وبلسا نبي الله إبراهيم يبدل نبي الوت نبي الوت ترقين إنان تلكي سات وان لتأتون الفاحشة زنا وجدتني لوات وجدتني ما سبقكم بها من أحد من العالمين لوات كان نميتك كل إنسان يرسيك خلقك لي رب قلب الرجدوم كان ونبتك سندرا وان كانوا جديدون من هذا إسان الله رب الله أغتي ونقم مالك كيسان انتقاتك تبليل ستة كارتيزين ورلي إلا فرد ذي رمين قبر سدوما تولدي رمين كيزي إسينو بليسي والتصديت الله صديت دانو لفرد ذي كيس رب بيسرا لفراحة رب أورو لقصة قلي اتقل رب النقاتك بنار إبليسي انتقاتك دوان رب النقاتك مغرر عقو تاهده فقال إساق إلا تيسر إخالي سنت تاهده وبتتولد أبداني ذلكم فيها كتاب نمكو منها كنون ومجاز ومينه ونسلية دمين ستو منها كتاب الولاد إذا يوبو فدار إذا مرة تقضي البوبة لشيط تلتا ذلك يا سبيل يوبا سلام سكالين يا سبيل سنين غدبتي مثلا الله مرخيزا مبنتني بأكثر إلين سنتقال إنت أنا مع بوبة ليوي ما لين جمر مرة جمر هذه أغرتي ذكي سين السلام تلتي ولودا أرسلنا إبني ذكو ديان لودا نبي لا إلو درقني ولودا نرسلنا دي لو ترقين إذ وقت ترقين قال إبنيت لقومه ورسي ترقين كيسان قال النلال والإلقابة مساء وركان سقا متيران ورسي ترقين سبو ما دي لأني ورقين درون أساتون الباحية سوانا تؤقلي رتمتو كجرعي رتمتو كلواتا كم تفسدن كما سبقكو بسندر البدري بها بالفعلة تفسيسي فيقا من أحد من العالمين ومت رب لك ربطو أريد نمال لك سندرا ونسي يلقل سندرا ننجرتو سندر الله سوى نمتو غنى تقسن فأنا منه سنتخر عمر بن الدينار كذب خلقي قال رب دادوم نمتو ومت نبي الله يلود سوى نسي ننجرت الفيرا قد جمرت نم فان سوى نمتو دين بيرها نم كمو اللي رجم ينكيت وفوري فانفوري اللي إنكم فاحشتان فاتراف إذني لتأتون الرجال إيه رجع كبسا شهوة كئيو من دون النساء أولك ابتني أول فريو دخل يوم الليل ماني رجعة ثم فريو جلا في نسلي مري وجل شنا كم نسلي كبسا تام فريو الليل لسين في نسلي مري رجعة ثم فريو جلا تتفن دربي فنسلي دقدو برنجل شنا كم خرا كم تادا بل أنتم قوم مسرفون إسوان إبين دي ورسير رب خايت تركابتي سير ربي سنيكا إذا سنتركت كمال تلشا ورقن هوالي سير ربي مرتلي سير ربي انتهي سيرتني إذا قد يبلا دين فاحشان سنتركتن اللي وان سنيكا قلت قلبا سر إنكم سن فساعتون وان سنتركتن فريو جتن كاي سنوات من أخر رجال لي شهوة الذين شهوتي فإيو تقتن دون النساء ويا لباتني بل يا لباتي بقني أنتم سنين تير أقسم قلني قوم مسرفون فرسير دم حفظ دود ربي أولا غدب ريب تير الدم وما كان إنسان جواب قومي تلكي نسام جيب تيدي بي انكم ليه لو نبقين كان نسيحي في أدن ديني جواب تيدي سنتك جزيب أرسي يونسك توري أجل سموه كيسان دون إلا أن قالوا بسين التي جواب ساتن أخرجوهم من قريتكم إذا أخذوا رسالة مع إبنيتي زامره كاسا لم تسن كيس صدوما كيسا قد أنتزا إنهم ورقن أناس يتدهرون ورلغتوا إرتقن يوز إرتقتا كاسا باسا لم تسن إسنين إلي لغن جلان كيسا قلت قدفا وان كيسا لله جدا إنما قلت قلت لم تبين ماتين باسا لم يجو كيسا بل ليوا الجماد مجلقت إنكم إذن
وما كان إنسان جواب قومي وري تتدن كسدو ما قمتون جواب تين فانسي جيزا قباتي نقول بيزني جنيت وان لبينتان إلا أن قالوا بسي ولينت حاوزي ولين تشيفي بيولي زوتوزي قني توجو توزن اللي انتنا أخرجوهم باسا إس دوري سلامان قلت قبات دابا سلامتن كيس شامي ترجع غير إبراهيم فا إبراهيم تتجي إنه مناس يتبحروا ورن باسا يبقونني ورن من كده كان كرغت إنه ترجع نسرغة تزين باسا لبتن كيس قال تعالى ربي مدوان فانجينا وآهلا إن بعض نساء دوري سلامان جارتي صديقه ولي إلا مراته ونسي زوجه ولي ربر سندل كانت لطا بجارتين من الغابرين والعذاب يسجد دم بجنة العذاب عن بلاتي برد إذا القدم كي سبيل أني ورقا الكري ورقا لي جارتي صالي العام بسني ورديرم عذاب لك عيني آخن كي جرتي جارتي جارتي أسجيتا ربي أغيسل جدي كفارني دي رد بس لم ورقا نسبة خارقان ويا باقي باسدين ويدقولتي آركاتي ويوم الكريلة بتقول تعالى ربي بدال على سبيل تقدم الكيس المعزة يقول يا سيطان سبيل كيس ده وحي التربية ده تطف فانجينا ومباسرين وأهله مع أهلي ورفاقر اللي سلم عليه أنت يجسك كيس تقول جي نبي الله ترابط إلا امرأته ونهي مجرمه في ذات الله أهلي أغنيني جارت يمتو جارت يمت الله تنبري كانت من الغابرين جارت ورحضات كيسا جدبتا والرب يمدان عذاب يقدم بي آهيات قرر عذاب أقدم بي سنة قرروا رب كمتا وامدرنا عليه النظر قرروا قباك الروم سروا قباك الروم سروا عادي في المماني قاني انتخاكب وقيد التنولي تقرروا ذاني فانظر نبي أولاك كيف كان عاقبة المجرمين وردن بي ربي اسين الراسين اغدى الدبر البس يكني تيجا من الله العجل سنت تيجا ايجي وضع العجل سنت كرام ورغب صدات اللي يجي سال دارو كيف نعمة يجي سيدون وامطرنا ارهم سي عليهم ورغم قباسي مطرم وكيرهم سي مكيعاتي كانوا متلقاوا ليك تقرب ذن وامطرنا عليهم حجارة من سجيل منهود مصومة ودك يتو تقدريو هبي ليك ست نوع ذن بس علي وداك ابقى كذي بخير يجل سنرا كجيك ذن يوم رئ فانظر الله كيف كانتك عقبة المجرمين والجنجرين الدبرتي البسيد دي بني أخلي اللال أكي تيجي أنت أنا لاجي تيجي أنا قرى مجرمين تجيب على أكي مجرم يجي أنت هلاجي أنت أن الله لا يملي للظالمين حتى إذا أخذوا لم يبلطوا دوغا تيجي سي على أكي مجرم والظالمات مفسرين إنه علم التلاقى نتورزن جيرم لابتبر يتين نردين على آل كيسما ديرم الموبتي إسينا تلكن الموبتي زين تقم تيرنان نزور أقول لهم الأقول جبريل لهم أكنتا تيري قول باتير كيسا بناده إلا كورا نامين كالسين تلتير تيرم تيرنان برين اللفات إلو تمتمو خلين برين تيرن لور تلتين قبلي كيسما بانا إلا وي وما رار جمدي بور لكتلين برين تنو والتقم تيرن نوستي بور بركولين إيه بور سر رضافنا أكنا إيه نقول الله من نمبر كده جت بور سر رضافنا تيجر سا الله إني أقول بس أقول كيلو يجيب دوس كده كيجير ده لا غرا ده لا تيجو نقول الله كي كان ده غرا بريو رجال وري أتى سكرا ده لا تيجر الله في الدين بور سر كني كي سابي أتلم كان كوري كي بور دي باي ور سلاتي دي رني ور سلاتي لو غرما يدنا ممتن لي كتني تنتنيو الله يسوس بور كتني دي رنين كل أتيم بوا غريب وني ذا جيم أدو تيجي وجرتي كل من يجي أدي لين بعدين كم جيرم كنا تكلم ما تقولي تندا برضو ورنو تاقا يجيرم لك تبري في يلا أبيريل كاري مثير سدوا كريا دي في شنان يجا ترباني ول دلوك دان سليلا مثير زادي وجا مثير زادي لا بوك في يلا كيل كل يل كاري إركي الدنيا كيلا في هذا إيشي برو شوار كيسي لكان كلو كوزي لكيسي لكان أنتي كديم لبا فجعلنا عليها سافلا جردوري والجير كان الله فتيه بزني جردوري الفجر كان الله قديه بزني كتي الله فتيه بلو فيقه داد وجعني لفنغي لفتان ترساته بسان ترسيق بي بعر الميت يدني اقام ما ولوك بابا عنده شمتر يوك ولان هو دي سيبو بابا عنده ولي بسان سن ترسيق ترسي ورق الله ترمي ورقنا لفجي سين لفجي تتولي تقروز دنس مباشرين تنغري ورقا اللوان ريو يو فرس اللفان قارجيني بالنقص الرجل
imaltu na mi raji farhala ku malan kay imaltu jirkani ta ka warri ni rarro bukat to ko yu mak na kamat kida ke sambat ka na ka jiro da ni du malagan ta han sa bira ma furta ma kan dok dok sani akidu masa ma ko wani da ni ran inni ga da jete na ni mu jani da bantari wa andarna alayhi madaran fandur kayfa kana aqibatul mujrimin فإلى مدين أرسلنا إرجين إلى مدين مدين ابن إبراهيم قص مدين إلي الله ترجين أخاهم شعيبا أبولي سيسيري قد لوتا جيسا قد لا شعيب ترجين فمود اللي انقص مدين اللي انقص عاد اللي انقص خاف ورغا ورغن شفتي مدين إلي كدام مو نو إبراهيم الدل إلى مدين مدين ومد قبيلة إلي الله ترجين أخاهم نمسي قد لا ترجين نبي سيجي سرنا سنين شعيبا نبي الله شعيب الترجم خديب الأنبياء نبي نقولين إليه أسلوب الدعوة أكد نوانا ما تنجرد الجلسة جي إلسي نمكنا خديب الأنبياء إليه نبي نمحالسة إيجي وايجي لهم يمن اللي إلدك إسام نبي الله إلوت ما المقارنة تغيينا ما والدريد تنكسات إلا ماني صدى سارة إن كل نبي الله إلوت تقويو شعيبي كنقفة تنور مناسبة يتوجي والدريد تن قال والي يا قوم سرابوا يعبدوا الله صدي كيسان عابدا قبيلة مدين ربي جيسان عابدا ما لكم من إله غير ربي إبين قبضني ربي كملي كان تزيام في زنجدو ما تكملي فجاءكم وانا سنتك اللو ببينكم من ربكم وانا ديك ربي في سنتك اللو كوحي كان رجل كائن كان بقوم كان ما ليك إذا نمو وانا سيك إذا اللو عينا إرنا سنتو ولا لدى فوف الكيل والميزان دلات جوانا ما بيك تنين قود دلات جوانا ما نقا ميزان وقبك يتنين لك يسيب ميزان كيف توارنا ما نقا ولا تبخسوا الناس أشياهم وأنما قلاسا في ميزان أنما جان الفسنا ولا تفسدوا في الأرض لبتن فسادين بقتي القياني غرين من راق عدني بعد إصلاحي يا يدي ربك كم لأس عدالات ذلكم خير لكم أكسون تلغير كيساني خبرك ربي تجاري رسول إن كنتم مؤمنين يوصل أقوما والرب لبي استاتم تربي تنفردنا غلاسنا انقسنا ميزاننا انقسنا وأنما أنسامنا نمن داعنا نمن خياننا كنما ملب خيان ورسل تقدر آغا وإلى مجيئا نبقي تاجرا كنم يوتم كيسا بارك تقول لي وإلى اليهود كيسا تكتنا نقريرو وإلى مجيئا قبيلة مدينة دنين غري شوان ورجي أرسلنا إلى مدينة قبيلة مدينة دنين وان مدرجنا قاوم بوليسي ترجن شعيبا خان نبي ترجن إلا نبي شعيب رنين قال شعيب وان يا قومي دعوانه من الله لهم يبدأتي سنة قديمني تلكيكية اعبدوا الله ما لكم من إله غيره حبي وديا عابدا حبي تبين قبضني كي تنتهي نجاتكم لا سنت قلوب تبينكم من ربكم فان أدي كان نبي قوم كي يبديسا كرب رب ما ساد ديسا كوحي يأدينا قبل أقولين كي وانت نبي قوم انجر الله أقولين كمو كرا عمنا كي نمي وانت نمي سنو بيبتشو دان داي أنا اللي وانت نمي سنو بيبتشو دان داي كنا كنا قرآن كي سنت كان عن أمي هما تاي دريني وحي على عمان كرا عمات يتنا كنا وحي أوحى الله إليا كتاب تاو كن الكرب بينا جذبتي أكل ودريني Rahman nanti dia tentu nanti dia tamu kerama kakak kerja kena ni ini bayi nasib kita tidak boleh kerja kerana di sini nak kerja powerful kiri bayi nawa ramam tu waktu yang lama waktu jelas buta nama ola ol mizan mizan leh sih sih sah ola sabda sunda sah sih awan nama nama mizan sih sih nak jelas tu ni atau ibu sama jati ola sih sih tu gelap di bawah islam ya la beli yang bor sih naik kerja di muda nak tu mirap Barikum khairul lakum. Akhirat dekat amat sangat demul terkhir kita ni kabar ni apa kabar ni zanil. In kuntum mumin yo sabar berubah sikap. Syarat dia. Ya Rabbi amar kita pada zaman jaran ni berubah sikap. Bila tak ujung cel betina. Nuibul adil di luar kena gajam. Tatibul kain di luar kena gajam. Bila tak ujung cel betina. Di kulli sirah. Kerana kamu nama cel betina. Tu ujung isilin yang bulbul tak. والدولة دي فلسطي هاي كراتي فتيجي بولقولو مع الرانسام بولقول لكي سنكراتي فتنين بولقول تاني كراتو طبرين شتو يا لبا وتصدون عن سبيل الله كرا ربي كشرعي لك رئيس تريد الرقدو بتاني كشرعي لك رجتنين من رازالنا من قر كرا ربي رازالنا آمنا بالله ربي مجياد وجيز وتبغونا هاي سبيل اتبار بعد ان كرا ربي خجيلا كان
عوجاً ذبي تبرباد يوتان تغيير قرقل شاة تبرباد واذكروا إذ كنتم قليل نعو في الليغة قابتنا قاب تقوش سنتقم سير لما رقاب جنوري قوة قوة جنور كان نورين فكثركم شتكن سنور تيزيلا بر سندبر انظروا كيف كان عاقبة المفسدين أما الليلة لا والركس كيساً كم فساد إرداد أول إرداد أول موجيدي كم إرداد تاريخي ورزمان دور بكاتر ركب أغتيجي ساكي نيتيجي على الله فردوري تاريخي ساتي نخير بردد نم فسادي على بوجي كم يجي سعدابة جرا هذا فساد إرداد أول جرا يطعب يطعب بره قرد لا وليج براسر وإن كان دائمتم منكم آمن يوساً كيسا قرومي تبقية ساتي نبي نمدير بشعير Kami sindu bersalam bila diurusin tu biwana hingga berjaya kami tak kisah kita tu ke. Padahal betul lam yuk minu. Bumi tak boleh warin tu ke sini. Warlam bahati tu ke sekawat tu batai bin pas biru. Tu ke tak sangkabat tansuri tak sabra. Warlakan lelaki bin nisam tiga batir tak sabra. Hatta yahkub Allah ubehmana. Bakar abdin hudiyah yudul eh gargari hukuman wiru ke sikara warin tu ke sikara warin tu ke sikara hukuman. Bahwa khairul hakimin. Aku mungkin tak kajela kaya, hati sabu dia mungkin tahu mungkin berfikir apa, sesuatu yang aku makan terakhir kan ini, perlu setia mungkin ni berat, kalau tak udah mungkin betina, macam mana saya bisa berjalan, di kuli sirat, kerak mungkin nama anti betina, tu itu ni seni nama tanjab dan, kerak kerak sudah kisah, kerak salah, malaga kisah tak ada ni kerak kisah, nama gul gul kisah. وتصدون عن سبيل الله ترى ربي اللي قاعد تشافينا من اللي قاعد رغينا كسر من دي من ولي قاعد رغينا آمن بالله ربي آمن به نجي نم ترى ربي نجي سلي ترى ربي سلي قاعد رغينا هذا عبدني دي بدري وتصبغون هاي سنين تبر بعدن ترى ربي خجيلا ربكم قبضتم كذا في القبض وجن دري تبر بعدن لو كان ترى ربي خجيلا سنين دور سو بيتن نم قاعد رغينا وذكروا خابا تالي غسطن مجنوا قابتا إذ كنتم قليلين جابسا مجن الله جاب أخاقوا ورسوني تكسوني جي كنمت جيلين قبل يجيسوا ورسلي ونيني لذلك ورسلتي جابسا نمتقى تقوض بيتا جابسا مطا جارلين كيسا جبتي فكسرت ومن رأيسا ورسلتي لبري فاندبر بيور أرماتي جيسا قابتا ربي سبحانه جنورسي جابسا تقول يوم بيتا وانظروا لالا من كيف كان عقبة المفسدين Jauh di sana dikau kau itu nak kenapa pun sumpah sah gua banjir kan? Egam murtam pasada kata ni orang pasada kau ni ege tawan ege ane lala. Kalau orang mandul sumpah sah kau rujuk tuan tega ansar. Kalau si tega gua mati. Kau ini karena dah ibu tuh nunggu aman. Jauh sakit sakit muka tuge. Bila dia urusin tu dia wan nangga derga. Kau dah ibu tuh lagi umiru. Tapi pan tak kau lembur itu kau lembur tuge si wan nangga derga. Karena tuh nunggu dah kita lama nangga derga. Pas biru orang tuge, pas sabar tuge, kita nak tibur pun yang sangat kampi. Hatta ya hukum Allah ubeh mana. Pakar bin dia yang dulu ini hukum kita tak ada lagi yang hukum. Oh, khairul hakimi. Sebelum kita nak buat hukum, hukum kita tu yang kita bawa ke kajera. Allah Alam. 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 تو سين دينا كبر التله دلوتي عفي سدين اخوا دينات والكين غسين بيس وبليس كيزن صوت يسن ترجين ديرب وبليس ورا ورا ترجين قال نبغي وان لي قومي قراباتي ورن كي زرلت غستي عاد خير عاد قال لا يا عبد الله ربي وديا عابدا عبادا ربك الله قل كل سوان ابي بران كدتن ربي تنا ايام يا لبا ما لكم يسن تنقبني سنين نرجني من إله غيره إلا أن تعبدني في الله ربي سنتهن لبي تنجي ليس الرب أفلا تتقون الله تعالى إسا الرب صداتني ربي صدات دوانني تزيام كم رداتني في ديما قال الملأ الذين فرمتوتك إن لم قوتك تلكي سوال كفروا من قومه وشساكي سوال كفار كام اللي إرى متى ورم اللي أريم متى تيك يقام طول النويدي متى تيك ورم متى كانتت إنا لنراك في صفات نوخلي دقين في ساسي أرجاقب أبت قواء كاتم قوتا تنان سلالي شخب نبقي دراكان إنا لنراك في دلالة دلين سنلي إنا لنراك في صفاها دلين صفاها ودلالة انجر كالجبتري كام بدين كلماما كنلي أخلي دقين نان كلماما
Nabi lagi kalau mama malih fakana gara-gara ke ikan innan, kuwan duri raga dakatan iranam tu hujira, wan duri khan tak kuwan akli nam senati, wan yang mege ini nama tinggalu kuwan akli nama sen ni, kenapa akli dekhen nang kanan silmam terat, nala nala kafe safatin, nu akli dekhen nang siarga khabnayu, si wan duri gubba gajiran kan iranam doar, kuwan arit tu vidim tu nam itnam kal kalle, akli dekhen sebirat terbujur, wan nala nado nuk. Akhli dekain ni malu nuti kuat lagi nuti sebudak cakap ulang nuri siram ni nuti sekim me melkazi bin agat wardar dubba tu agat nam dijuba rabbi naga dirga tepi rabbi nab dina rabbi sirga dimbu sir rabbi naga bu sir te nab kil lendem agan an syarga khabne te wardi sani halawan ini dia kaumi musti alai sabi safahat unni akhli dekain na yu nabi rol te mbul gafuduri wankan naga dimbu sinu an san kesan nami rakhli kamila Nabi santali di tiga dua tani tali di satu uang kerjakan kan. Nabi samari tani ini ter. Jafas wakan akhli di kan tani ini berikan. Ammi ke wahyir Rabbi nak buaya akhli di. Nsir gaya ke sur. Kalau kini Rasulul Mursalun. Anir gaga dirgan. Nir Rabbil Alamin. Khalki uma khabkan gar Rabbi sati. Irga santi naga dirgan. Yukum kabada. Am Yusuf gaga dirgan mali inti imtire. Uballigukum risalati Rabbi. Wa Rabbi inki nangga dirgan. Wahyir ini naga kin. Tauhid ini naga kid, salat ifsum ini naga kid ni sangga taqab si, wa ana anillakum isani kana nasihun, isani nisali, irijir kite sandai, aminun anammalin amgar rabbi ti aminan, ka wahyu yud isani ga kinnan, amin nimidi anartigayna wahyu naga buy, akhli siya mijutana wahyu naga busan, anammalin irijir kite sandai, wa ansahwe nabugine daka kullin nasihun idan, tum fi'il tikrar, فعل كائن كان اللي اسمي أرماتن كائن اسمي كن دفع واحد مرو تبت الله تليه في كن كيساب يوسين حقي ردد كان مورد الدب سني دعوت قومي ليلة ونهارة نافقر قرقرسا أو عجبتم سني يابسرتني داريستني يابكي اللي بردرتني داريستني حقي ربي قدر قصر يابسرتني أما اللي أنجاكم كفاتي سنت وفي يابسرتني ذكروا وعدسكين من ربكم قال ربي كيسانيتي سنترف وعدسكين مقترف وآياب ستنقب وعدسكين سن على رجل على لسان رجل منكم نمومي سنكيسة ثلاثة الرب سارد سنقايا وعدسكين سن لئ وعدسكين سن وآياب ستنقب وعدسكين سن ونقبو سنف لينذركم سنكنان قبط واتسي سني سني سفتي سن عمل ما مارا من بير رأي سنين ليس سنقي سبطا عجب إيمان كي ديبيتت وذكروا خابدا إذ وقت خابدا جعلكم ربي مدياني سنتج خلفاء من بعد قوم نوح نبي الله نوح تلكيسا دوب دور سني دوب لقراني سنغطف يعني دي بسا دي دي دو جرغاني وسنين تنگر يكذب وزادكم سني قدين فانسواني سني در رب في الخلق وماتي تي سنكيزت نخمان كي سني يولفه ورسنگر قد سني عمره سنديري سني Irian time sengkek kaya ni, bat batan, balik nak kena sendiri kaya. Lepas guru gudin nak, kau ini, wakabat cai vali ini isantik. Fakir kru khawat dah tulki gigi kan, adu khawat dah. Ala Allah ini amali Rabbi khawat dah. Taala kumwa ni sendiri harga mayun amat Rabbi khawat ni ker Rabbi debitan. Tuplihuna itu debitan isantik debitan sunit liban tani adab durabatani jananar gatan. Kalu berjuang ini. دخل وبرنم جبن جئتنا لنعبد الله وحده ننتين قد نفتيقن ربي تقيت الله عابنون قد نفتي ونذر ما كان يعبد آباؤنا أغنو إيسنون قد نفتي واندر يبوتين تينا عابد كان فاتنا قوتي بما تعدنا وانت نتين أنجبات وانت قلقلا ديرمون كيسان نكت وانت أني نكت كنتين أنجبات كان ينكت إن كنت من الصادقين Jadi warga sungke jirate, puan takkan tu tinan jabat kah dah bah tinggal, nuan duri kaya lambat, puan hari ini kah mantanan tu tinggal, jawaan hari ini kan didah di sengguban sitte, ini jatuhan tu tinggal, tu bisa kisah tu kah kasar sulki kerana bisi, ini dikenal lah lah kasar itu, lalu warga ni dah jisana, nanu tinggal dufte hudo, dina abdullah wahda. Rabbik Allah abunu abun nun dem tadi. Rabbik Allah abunu abun nun dem tadi. Sumud, umud,
sabile no ile suni kai sanai tigo gogdan kai san biram matan san wan kan bira ga dewan unette unen uti ga dachan ulen to kon du jak takachkan jalla abudan una dara dum nar kin rafun takachkan sabti zati makana abudu abauna wan abu tin tin duri abud kan tan nar kin rafudan unette nuan abu ti tena ya lambare fatina kotin bima ta'iduna وانا تنقول قول كاتنو تينن جبادون كوت ان كنت من الصادقين توات ورد وقاد وقفت كيف جراج وقاد اتنظر الله كوت تدين عذاب نبي نمدين تيوز وقاد اتيو عذاب نم قال نبقي والي نبي لا يهود تد وقع وانبوي عليكم قبات سمير ربكم قر ربي كيساني ترجسون عذاب قر ربي تيسن قبا قبوي وغلب مع غلب عذاب تدلان سور ربي ولين ديم تتسنين قبوي عذابت تنید گبوی کتا اللہ زور ربی بری سنی جر اتو جا دلوننی اسم فلمان درج سنی نام فلمتنی فی اسماء مجرد اسم مخاک اللہ نام فلمتنی سمیتموها اسنگر کے سنی باسطا مکینکا کا عباد عملین رب تنینی رب ما سنت مخاملے واسب نما خبت کل مکین سنن ما انقبن سنین ندبدنی مخالے سنن در کے تنی انتم مثل يم جرتن كن مخالي ثم خي واباؤكم ابوتي تيسن تقكيسن كم مخي سي رگ تخت ما نزل الله بها من سلطان مخالي ام مثل ارك خبدني عابد دن كر رب تجدم بو دليل ممكن كن ان عابد فانتظروا ان دليل كن نا حقي سن تدي سوا سن تي گئے گتا سن لي وان گر ربي تي سن تي گتو وے گتا إني معكم من المنتظرين أنا الذي سوليه إيجا وأني سنتي قبوا لو كان سني لنا إيجا نجادا وأن نقبوا أنا إيجتا لبن نبوا أنا تو ممتن بدا بديس إيجتا قسين سني لوتو أنا الذي سنولين بديس سنترو كسنت إيجا أنا الذي قال نبقي وأنا قد وقع وأم بي عليكم gubbati sawam bi hasri jaram jururi ko wam mata ke tanin nan na yir rabbikum gar rabbi ke zalidi ula wa gabani di ula wa gubba ko ngar ke disitiban war ken za wabu ani gar rabbi ti wa tigabba oni tigabbu elen kawar ken za nan na yir sun adab wa ghadabun dallan su adab ti dallan su walin jittu ti san gubba bu ye gar rabbi ti san gubba da asujadilunani isantina falama فلما ابن دور جان جيتني في اسماء مجرد تسميه مخيسه الله وني بين بين جير مخاس مركي تني مخاسني نام فلم تني كسميتموها مخالي سنم ما بتنگر ربي تي مكان كنو نوبيت انتم سنيم جير تن كان مكي كما كان اتباع واباؤكم ابوتي تي سنت سندرا امبا ما نزل الله بها من سلطان مكين كم مخالي كان يو كان عبادة عبدا إذا رب تنيف الرب دليل تقبوزي مكان عبدا إنين فانتدروا والرب مكبر الدين كان إيقات أواني سنتبوا إني معكم من المنتظرين من اللي سوليهم والرويقوا من اللي واني سنتبوا إين إيقا سن اللي وان نبوا كمان تن إيقات فانجينا عدافتي الرب ديار إيقات تاتينا نمبا والذين خيات تبافن معه يسولين جئ رحمة منا نحر استيقر كينا قد نفتي ورقم بي جور كان تروفرا وفار كانوا جاقوا فرا نحر استيربي دي مؤمنين تيب نبقي والإنجير كيسا باسا وقطعنا وأن كن دي رمس تجن دابر الذين كذبوا بآياتنا والرأي دي تين دارس ايجي سيهو ياتور الدنيا راتجن من شو مرين تير وما كانوا مؤمنين والرعا خمسوني والربي وديارو بيسنتان Nis gubir jurulle namde baburi jalla inille karana genni saturi baburi vi jata me bur jalla jer namge inkunu namde baburi tuge kuma apdi bishanti dit kuma apdi bishanan kanu jey tin diddatte muvatte namge in kesaba yedane indi bafram fodi dibe afran kan gama qabate la la num to qaw arri jalla walullu khuduk disad muvat agar ta dor kan tiro jirani laf yala so chozani kille sitti gadi sallamam kini sekarang kuya sedih ni, alkan sedih ni kuya turun binti dewi, orang kan nak hebat sial mat. Hujja kara dua, kelihatan hujja bila ini dia rafgal guruan, galil lah fakir kila manju dua kan tanah mahuali, dia awali, awali fijol ni minat deh, si minit cuba teh nama minat leh kelihatan tu udah abade tu dia keluar jo. Kalau anak kedua kah alaikum lagu ber, fanjai nahu imbasin,
نبغي سنتي بي على عذاب يرزن عذابا كيزا والذين خياتي بي معه معهود والرهود لقيسا برجر كات بعدي سور سنتي بي برحمة من نار ربين كي نحري استقر كي نور سنين وقال نحري فالنيف سنيف بي ورد وقطعنا تقبع سنيت قل لي أخوان كنه يا سنيت ايجي انسر دابر الذين كذبوا بآياتنا دا وغايدي تين لارس دب سيدوب أرض كتر معنى ميتو سي ايجي جرد آخر وما كانوا ورسون انتا مؤمنين الله تعالى ورغب رغيس انتا ورغا خمسون منكم عبر بشني تيران وارسلنا ارجن الى سمودا قوم صالحا ورسمود الانين اللي عادوا ثاني الانين ورسون الرغاكي كباي